الحمد لله وحده، الصلاة والسلام من لا نبي بعده۔ گناہ چی چیزے؟ او اے گناہ کجام کجام گناہ ہم؟ چہ بازیں مردم اے چیزاں نزانت کہ آ یک کارے کنگا، یک عملے کنگا، آئی خیالا آ گناہ نہیں، آ کارا، آ عملا، آ گناہ نہ سمجھی۔ تو انشاءاللہ اے آؤکیں ویڈیوانی توکا اول تو ما شمارا گوشاں کہ گناہ چی یے، آئی تعریف چی یے، گناہ چتو پجارگ بی، اور گناہ کجام کجام آں، کبیرہ گناہ آں ہستن، تو آ کجام کجام آں، انشاءاللہ دیمترے بہرا ما آیاں ہم گوشاں۔ گناہ ہما عمل و ہما کارا گوشاں کہ اللہ سبحانہ و تعالی قرآن و حدیث توکا مارا شمارا آ عملا چے کنگا چے، آ کارے کنگا چے مارا شمارا منع کتا کہ اے کارا مکن، اے عملا مکن، اے کردا مکن، اے چیزا چے بہ بچ، اے چیزا چے دیر بہ بے۔ تو اشیا اگہ اے ما کارا کنیں کہ ہما کار کہ اللہ مارا منع کتا، رکینتگے مارا اشیا چے، ما آ کارا کنیں گڑا ما گناہگار بئیں، یعنی کہ ما گناہے کنگائیں۔ و چونیں یا گناہانی دو قسم، یکے صغیرہ گناہ توکا، یکے کبیرہ گناہ توکا۔ و چوشیں مزنیں پرکے نے ایشانی درمیانا، الا کہ ہما گناہانی سرا کہ وعید نازل بیتا اللہ سبحانہ تعالی طرفا چے تو آیاں کبیرہ توکا شمار کنا، اور ہمائی سرا کہ وعید نیستے تو آیاں صغیرہ توکا شمار کنا۔ اور صغیرہ گناہ جو استے، مردم کہ نیکی کن، نماز وانی، وضو کن، روچگ داری، صدقہ و خیرات کن، تو آئیے اے گناہ اللہ سبحانہ تعالی ہمیں نیکی کنگنگو معاف کنتے، بخشیتے۔ بلے کبیرہ گناہ واسطہ آئی را توبہ کنگ لازم ہے کہ آ لازم توبہ بکن وتی کبیرہ گناہاں چی۔ اللہ سبحانہ تعالی آئی را بے شک بخشوکے آئی گناہاں۔ بلے اگا ہمیں مردم ہمیں وتی کسانیں گناہ یلا نہ کن و بار بار ہمیں کسانیں گناہ کنت تو آئی اے کسانیں گناہ ہم کبیرہ گناہ حساب کنگ بی۔ و انچو کہ ما گو کبیرہ گناہ یعنی مزنیں گناہ واسطہ توبہ کنگ شرطے و ضروری ہے کہ آ توبہ بکن و آئی را آ گناہ سرا افسوس بہ بی و آ کوشش بکن کہ اے گناہ پدا ریپیٹ مکن وتی زندگی تہا۔ و اگا دگہ یک مردمی حق آئی اگا اے گناہ کتا، مثال یکی حق جتگی، غلطے کتا، یکی گوما ظلم و زیادتی کتا، تو آ مردم کرا پہلی بلوٹی اے چیزے، اور ہما حق کہ آئی کرا زرتا، آئی تو واپس کنگے کوشش بکن۔ اگا تو آ تئی سرا معاف کنتے و گڑا تئی سرا معاف ہے، اگا معاف نہ کا تو آئی حق تو ادا بکن۔ پرچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی کہ اگا تو یک وتی مردمی حق جتا، ناحق کتا، آئی گونا ظلم کتا، زیادتی کتا، ہر چوڑے بھی تو گناہی کتا آئی گوما، آئی گونا وتی معاملاتا ہمیں دنیا توکا شر بکن۔ پرچا کہ آخرت روچا تئی کرا درم و دینار نہ بن کہ تو آخرت روچا تو شے یار من تئی اے حق جتا، چلو اے تئی حق بدلے۔ انا، بلکہ آخرت روچا مال بدل مال نبی، آخرت روچا مال بدل اعمال بی کہ تو وتی عملا مردمارا دے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، جست کن صحابایانا، شی اتدرون ما المفلس؟ شما زانے کہ مفلس کئیں؟ مفلس کیا گوشاں؟ تو صحابہ گوشاں کہ مفلس ہمائیں کہ آئی را مال نے، پیسہ نے، زر نے۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، شی انا، مفلس آ نہیں کہ پیسہ نے، زر نے، مال نے۔ شی مفلس ہمائیں کہ قیامت روچا اللہ سبحانہ تعالی بارگاہ کہ وتی نماز آ گو، وتی حج آ گو، وتی زکات آ گو، بلے چے دنیا توکا آئی مردمانی سرا ظلم کتا، زیادتی کتا، مالے وارتا، اشی سرا زبان درازی کتا، آئی را غلطے گوشتا، آئی سرا وتی پادے ایر کتا۔ گڑا اللہ سبحانہ تعالی چی کن؟ اللہ سبحانہ و تعالی ای مردمے ہمشیا کہ زیادہی کتا، دومی مردمے سرا حق کی جتا، ای مردمے نیکیاں چست کن، آ مردم آرا داں۔ اللہ اکبر۔ ہمے وڑا دگہ مردمے کہ یا اللہ ایشی منی گونا بھی زیادتی کتا، چست کن ایشی نیکیاں بدے آئی را۔ آخرت روچا درم و دینار مال نے، تو ای دنیا توکا مردمے زمین جتا، تو ای دنیا توکا مردمے مال جتگاں، تو ای دنیا توکا مردمے گونا فراڈی کتا، تو ای دنیا توکا مردمے کرا وام زرتا، یہ وام پدا واپس نہ داتگاں، و تو ای دنیا توکا مردمانا چو ٹگارینتا و لٹتا و فراڈی کتا، ہر چوڑے کارے کتا، آخرت روچا ای مال کار نے آیا۔ آخرت روچا تی نیکیں عمل چست کنگ باں، آ بزگیں مظلوم آرا دیگ باں۔ ہمے وڑا واجہ ذکر کا کہ آخری ایک مردمی کہتے گوشی، یا اللہ، ایشی منی بھی حق جتا۔ گڑا فرشتہ گوشی، یا اللہ، ایشی و نیکی درو ہلاساں۔ نی ما چی بکنیں؟ اور اللہ سبحانہ تعالی حکم داں فرشتہ ملائکہ نا، شی کہ آئی بدیاں، آئی سرا کہ ہمیچو بدیاں آیاں چست کن اے مردم سرا بدے۔ اللہ اکبر۔ نیکی و کٹتا منی نا، من دگرانی حق جتا، ہرچی آتک منی نیکی برتا، نی منی کرا نیکی ہچ نی، نی اے مردم انگا ما وامداراں۔ گڑا آئیے کہ بدیاں، آئیے کہ خرابیاں، خرابیں عملاں، آ منی سرا کایاں تو شفٹ باں۔ اللہ اکبر۔ اللہم لا تجعلنا منهم۔ یا اللہ مارا ای ڈولیں مردمان چی مکن۔ یا اللہ مارا شمارا ای ڈولیں معاملاتا چی بہ بچارینی۔ تو دنیا توکا اگا کبیرہ گناہی توکا تو ای وڑا یک مردمی حق جتا، چہ اللہ سبحانہ تعالی حق کہ تو گناہ کتا تو توبہ کنے، استغفار کنے، اللہ بخشیت تے۔ بلے مردمی کہ حق جتا تو آئی واسطہ ہمشی کہ تو مردم حق کا ہمیں دنیا توکا ادا بکن، آئی گنا ہمیں دنیا توکا معاملاتا سیٹل بکن۔ اگر دنیا توکا معاملاتا سیٹل نہ کنے گڑا آخرت روچ گڑا آ سیٹلمنٹ سکے خطرناکیں سیٹلمنٹے۔ اور دیمے بہرانی تہا انشاءاللہ ما شمارا ہمیں گوشگے کوشش کنے، اللہ سبحانہ تعالی توفیق بدا کہ کجام کجام کاراں کہ ما کنگیں یا کتگاں، آ مزنیں گناہاں یا کبیریں گناہاں، تو آیانی سرا ما شما توبہ و استغفار بکنیں و وت ہم سرپد ببیں کہ کبیرہ گناہ کجاماں، و دیما دگہ مردماں ہم بگوشی کہ اگاں ما گندگیں کہ آ ای وڑے کارے کنگیں، گوشی واجہ تو ای ڈولے کارے کنگے، کبیریں گناہیں، ای مزنیں گناہیں، تو ای وڑے چیزا چی ببچے۔ اللہ سبحانہ تعالی مارا شمارا عمل کنگے توفیق بداں۔ وبارک اللہ فیکم وجزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔